زعما في سالم في الساحه خويا ربي يدير دير سي سي سالم لان اسنا اسمي في ديال في فرنسا زاني 90 الا نسال وقتني خدم لي لا بي اجونس فوتو ديال فرنسا سي تي ان اورغانيزم ديال فرنسا اللي خدم لبنان ميوسان انك داير ايد سي روح راغ الجوبيلين رشيد دالي في كي سيرفيس نفس نروح نساعد نكوفر الوقت ديالنا وسنين نخدمها كنسب لها دي سيتو دي ستادي دي كوفرتور كا اون فاس دو فراس سي كار يلعب يخدم من الصفا يحمل ديميس il fait consciencieusement il c'est un professionnel il travaille très bien il travaille bien il était sérieux dans son travail d'ailleurs chaque fois il est un organisme il est sollicité par des familles parce qu'il était compétent je dis Marcel il a un skill il a une charge d'ailleurs nous connaissons les matchs qu'on vient les matchs des jusqu'à les années 90 اللاعب دي يعطي صفراح المدي صلى الله عليه وسلم يتقصير ينشرح الناس يعفو ربي اللاعب سيتي يبقى كل كورباس الناس يعفو ربي اللي قرب يقصير ينشرح.